زمان برا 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 درنگه بەناوی خوای گەورە و میهرەبان دیارە ئەمڕۆ لە درێژەی کۆبوونەوەکان کە پێشتر بە پێی یاداشت و ئیتیفاقەکانی کە لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران لەسەر هەردوو ئاستی پارێزگای هەولێر و پارێزگای ئازەربایجانی غەربی هەبووە. ئەمڕۆ لە درێژە و کۆبوونەوە کۆبوونەوەیەکی دیکەمان گرێدا بۆ بەرەو پێشبردننی زیاتری بواری بازرگانی و گەشتیاری و ئەو میکانزمانان تاوتوێ کرد کە بۆ زیاتر پەرەپێدان بەو بوارانە و لەو گرفتانەی کە هۆکاری سەرەکی کە بۆ پەرەپێدان بە مەرزی نێودەوڵەتی پێویستە ڕێگاوبانەکانن کە تاکیدمان لێ کردەوە کە هەردوو لامان زیاتر پەرە بە بواری ڕێگاوبان بدەین کە حدودەکان بەرەو پێش دەبن. بۆیە ئێمە لە لای خۆمانەوە نۆژەنکردنەوەی ڕێگاکان دەست پێ دەکەین و بە جوسایتکردنی چۆمان حاجۆمەران ئێستا کاری تێدەکرێت. خب الحمدلله این مرز تمرچین آجمران یک مرز فعال و تاثیرگذار هست در بحث اقتصادی و تجاری در بین دو طرف. جهت این که موانع و مشکلاتی به وجود نیاد و بتونیم ما توسعه بدیم این فعالیت‌های تجاریمون و تعمیق بدیم و اینکه تسهیل کنیم موارد رو، این جلسه صورت گرفت که جلسه الحمدلله خیلی نتیجه خوبی داشت و به توافقات خوبی رسیدیم در این جلسه که انشالله بتونه این رو توسعه بده و تقویت بکنه. دو طرف به توافق رسیدن که مسیرهای ترددی رو به هر حال برای همدیگه هموار بکنن. گرفتاری هایی که احیانا در بعضی موارد ممکنه به وجود بیاد اینا را مرتفع بکنن و انشالله ما امیدوار هستیم که این جلسه بتونه تأثیر مثبت بر روند فعالیت‌های تجاری و فعالیت‌های اقتصادی و بین دو طرف انشالله داشته باشه. همه این موارد و زحماتی که دوستان کشیدن در راستای ارائه خدمت به تجار، به بازرگانان، به کامیونداران، به افراد گردشگران و افرادی که متردد در این مرز هستند اتفاق افتاد و در یک جلسه بسیار صمیمی و بسیار دوستانه تصمیم گیری شد و من جا داره از همه حضار تقدیر و تشکر بکنم و همینطور از روابط اقلیم صمیمانه تقدیر و تشکر دارم که زحمت کشیدن، پیگیری‌های لازم رو به عمل آوردن و امروز هم در این جلسه حضور پیدا کردن و دوستان عزیزی که از شبکه‌های مختلف رسانه‌ای و تلویزیونی تشریف آوردن باز تقدیر و تشکر میکنه و همه عزیزانی که دست اندرکار این جلسه بودن.